سلام كميت وعلو كبرات تخطاتلتي فنوائر تي في نلومي عربي سلاسة مسكرن فرق معلتن فرقان استدالة وحفشاو زينا ومستندو حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم تصفالدت مبرهاتو ايه بقند نتبتاتو دما يفلم ابنو الزبا بارنتو زرعتي ابصبو درجة كم زبزحت حبيرو أبيت مرت ورصاي كالو مسرح ممهارن مستمهارن بصفتي السلاسل كم زلو تحبيرو أبزوبا دوب بقعة تمهارو أمباتان من محياش أبستقايدة دحساسا ومصنعتي تزتيو أمريكا أمسمرات غاز روسيا أبستخست لحكي إيد كهلوا كم زخل تأميتو أب فرنسا سرح تنياتات وسخ دموز بمطلب سرحني مقرات أدما أكايدوم أب فلوريدا هببلاوي معبل دحر زوردو كبيد عنوت خصوصنا إيوان حرقات دنقاقي تأويجو أبن أصبع بارنتو لما عمد كرامات صبوع عقن زرقحن زنبرو زنا بموقعو زبزح زراعتي أبصبوع درجة كم زركب بيت صحفة حرشاتن أصبع أفليتو حلافة بيت صحفة أتوموسي باهتان حفشاو كونتات كراماتن زراعتن بزملكت نئرينا بزهابو حبريتا زناب دونجي كوان تجمره كم مجمرتا ورح حملة قنات صبوع عقن زرقحن زنبرو زناب كم زوقع بمحبار أب نوت أبارنتو شدشتميتن 9 مليمتر أب داسي شو عتميتن 3 مليمتر أب صوصونا دما 409 مليمتر كم استمزقبه بتغلى اللقاء أب 11 هكتار استزر زرعتي أب درجة مولادن مشواتن كم زبصح قليصهم كاب تغلى صفحات استحرس مريت لعلي شو 9 هكتار مشلا لعلي 3 بلتوك 330 هكتار دما سمسمنت رتاتن كم زشفن تغيسو دما حرستوت أقدمهم زالسلاسلو نطفتات معك أب حمدن ماين دعولا استواصو كم زقبرة أبريهم أتوموس يبهتا أموداتا لعلي 900 زرعتي أب درجة مولادن مشواتن بسيحو سلزلو حرستوت مهرتهم أب قفو سابزاتو كابالعاتن سياغ معسيدن تنكاغن عتو مكتتالن كقبرو أزغاخيرو أبنو زبابارنتو أستاد 15 هكتار زحر رس مريد كمزلو سابسابات ينتصرو أبيت مرتي ورصاي كالو كالاي ورحو عوصيرو زلو مسرح ممهارن مستمهارن بصفتي السلاسل كم زلو تحبيرو وكيل إرينا موسى كيدانه بملكع صبصاب نزدالو وتحستو دانايت قبر هيوت كتغربيع سروع أكاديمية وتمرتي عام 2022 كاب اتجمر كالاي ورحا عوصيرا زلا أبساوا اتركب كالاي درجة بيت مرتي ورصاي كالو مسرح ممهارن مستمهارن بتصفت السلاسل كمزلا دايركتور تاع بيت مرتي ممهر رؤسهم قبر هوت حبيروم زاقيت أستات 400 ممهران كمزلوا كابزيهم دما أتوم 367 أبو قدتاوي مسرح ممهرنا زساتو فزلو مخانم زقالت ممهر رؤسهم نتمهارون من حجاز أب رئستي أب بيت مرتي زوهاب سرعة مرتي أم منبر تمهارو توسخت مرتي كم زوهاب أرديهم أب شاد شاي سومينا إحنا زلنا أب زي شدش سومن زي بزح نقدر يمكشف نخيلهم زلوا بزح على عامة بمن إصار أنا أصيرنا هريئن كلنا أبزع عمزي بزح لو تيو زلوا ناي كافرز جزية مالتي جزية كوساني تمرتي أز بيت مرتي بخلت عينة ملكي أنا واحد بتسرعة تمرتي كابسوني كسب قدام نهب مالتي بتحدها بتوتوريال ملكة كا أم منبر نايتو مهاري وهاب لذي إتي سرعة مرتي ناي 10 تخفل أم مهارو إتي توتوريال كا كابتا شعري كسب 10 حدا خفل زلو دحر دار كابتا 10 تانينو كابتا 10 تقل زلون سرعة ناي مصنعة تجزي له بيصنع يوم تمهارو دحر ساعة 10 تزلقن تمهار كم دليتهم تدليهم يدقسو تدليهم يصنع بناتهم بروجرام مالتي تمهار أبصبو كنا هاتيهم زلو أبصبو مود يومون زلو كريم كلنا تقدسنتهم
ጽቡቅ ዘሎ ተማሃሮ ዝውከስሉ ቤት ንባውን ከም ዘሎ ዝገለጸ መምህር ርእሶም ንዝበለጸ አገልግሎት ግን ከምቲ ኣብ መንበሪ ደቂ ኣንስትዮ ዘሎ ኣብ መንበሪ ደቂ ተባዕትዮ እውን ቤት ንባብ ንምትእትታው መደብ ከም ዘሎ ገሊጹ ዲፓርትመንታት እንዳተኣከበን ንሕዘን ተሞክራት ይላወጣ በዚ ቤት ጽሕፈቱን ስልጠናታት ይውሃብ ቀጻል አፕግሬድ ፍልጠቶም ከመሓሹ ብቃዕቶም ከመሓሹ ጻዕሪ በዚ ቤት ትምህርቲ ይካየድ ስለዚህ ኣብዚ ዋንዚ ኣብ ጽቡቅ ኩነታት ናይ ትምህርቲ ኢና ዘለና ተማሃሮ ኣብ ዝሃብዎ ርእይቶ ንልዑል ተገዳስነትን ተወፋይነትን መምሃራኖም ድሕሪ ምሙጋስ ንመስርሕ መምሃርን ምስትምሃርን ዝሕግዝ ኩሉ ጠለባትን ውሕስ ናይ መጽናዕቲ ቦታን ተዋዲዱ ስለዘሎ ኣብ ዝጽበዮም ሃገራዊ መልቀቂ ፈተና ዕውታት ኮይኖም ናብ ኮሌጃት ንኽጽንበሩ ኣበርቲዖም ይጽዕሩ ከም ዘለዉ ኣረጋጊጾም ኣብዚ ዋርሳይ ቃሎ ዝካየደልና ዘሎ ናይ ትምህርታዊ ንጥፈታት ብጣዕሚ ጽቡቕ እዩ ዘሎ ውጤታውኒ ቶም ተቀሪቦምና ዘሎ መምሃራን ማለት ቶም ዝምርና ዘሎ መምሃራን ብጣዕሚ ጉድሳት እቲ ዝምና ዘሎ አገልግሎትን አምሃራኑን ብጣዕሚ ብሉጥ ውጤታዊ ከም ዝኾንካ ኣነ ተኣማመኒ ማለት እዩ ካብተን ቅድሜና ዝነበራ ዙራት ዝሓሸ ዓይነት ኣገባብ ትምህርቲና ንወሃብ ዘለና ማለት እዩ ብመልክዕ ኣብ ትምህርቲ ዝወሃበና ዘሎ ኮካሪኩላር አክቲቪቲ ኣሎ ካልእ ከዓ ከም ተወሳኺ ከዓ ከም ናይ ምሸታዊ ከዓ tutorial class አለው ማለት ነው። ነቲ ናይ ግሬድ 9 10 and 11th grade ዝሽፍን ማለት እዩ። መሃራን ዘለና ትምህርቲ ብጣዕሚ ጽቡቕ እዩ። ምክንያቱ ቶም መምሃራና ኣዝዮም ግድሳት እዮም። ካልኣይ ድማ ካብቲ ኣብ ዓድና ክንመሃሮ ንኽእል ዝነበርና ዝያዳ ፍሉይነት ኣለዎ። ምክንያቱ ምስ ብዙሓት ተምሃሮ ንላለ ምስ ብዙሓት ገጸ ባህሪ ነብር ኣለና። እዚ ድማ ኣዝዩ ሓጋዚ ኣብ ዝመጽእ ህይወትና ማለት እዩ። ካልእ ድማ እቲ ትምህርታዊ ንጥፈታት ንወስድ ዘለና ብጣዕሚ ጽቡቕ እዩ። ዝኾነ ዓይነት ተረፍ ግዜ ይብልናል ኩሉ ኣብ ቦትኡ ዝካየድ ዘሎ ማለት እዩ። እዚ ድማ ንምንታይ ሓግዘና ነቲ ዕላማና ብዝግባእ ሸተና ንክንወቃዕ ኣዝዩ ዓብዪ ተራን ኣበርክቶን ኣለዎ ማለት እዩ። ኣብ ትምህርትና ኣኺሉ ዝተርፍ መጽሓፍቲ ኣለና ኣብ ላይብረሪ ማለት እዩ። ከምቲ ዝድለ ከዓ ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ኣብ ዝደለናዮ ግዜ። ካልኣይ እቲ ዝሕግዘና ዝያዳ ድማ ኣብ ናይ ሰዓት 8 ክሳብ ሰዓት 10 ዘሎ ናይ ፀጥታ ግዜ ፀጥታ ጌርካ ንኸተጽንዕ ይሕግዘካ ማለት እዩ። ከምኡውን ምስ ደቂ ገዛኻ ኢንሚን ዳበልካዊ ካዲስካስ እንደገበርካ ከተጽንዕውን ትኽእል ኢኻ ማለት እዩ። ዳይሬክተር ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ዋርሳይ ካሎ መምህር ርእሶም ገብሪ ህይወት ኣምወዳታ ኣብ ብዙሓት ኣብያተ ትምህርቲ ን12 ክፍሊ ክሽፍኑ ተባሂሉ እቲ ን11 ክፍሊ ከምቲ ዝድለ ከይሰረፀ ይሕለፍ ስለዘሎ ክእረም ኣብ ኣተሓሕዛ ሓበሬታ ተምሃሮ ዘሎ ሓላፍ ዘላፍ ድማ ዝተማልአን ጽፉፍን ክኸውን ተማሕጢኖም ኣነ መጀመርታ ኣብያተ ትምህርቲ ለበዋ ከቕርብ ዝደሊ እቲ ቀዳማይ ተምሃሮ ኣብ ብዙሓት ኣብያተ ትምህርቲ ናይ 12 ክፍሊ መታን ክሽፍኖ ተባሂሉ 12 ክፍሊ ኣብ ቤት ትምህርቲ ዋርሳይ ካሎ ማዕት ግዜ እዩ ዘለዎም ክምሃርዎ ይኽእሉ እዮም። ኣብ 12 ክፍሊ ክምህሩ ኢሎም ኣብ ኣብያተ ትምህርቲ እንተሪኦ ተጓዩ ይሓሽ እንተኽኢሎም እቲ ናይ 11 ክፍሊ እቲ ናይ ታሽዓይ ናይ 11 ክፍሊ ትሶም ዝመሃርዎም ንዕኡ ጽቡቕ ገይሮም ክመሃርዎ ከም ዘለዎም ብፍላይ 11 ክፍሊ ለኒ 12 ክፍሊ መታን ክሽፍኖ ተባሂሉ ተፍተፍ ተባሂሉ ምሽፋን ይግበር ኣሎ ኣብዘን ቤት ትምህርታት እዚ ክገድፉ ኣለዎን 11 ክፍልን ትሕትኡን ዘለዋ ጥራይ ነዞም ተምሃሮ እዚኦም ደገፍተ ዝገብራሎም ዳታ ናይ ተምሃሮ ነንበይኒ ይመጽእ ኣሎ ማለት ሻምናይ ክፍሊ ውጽኢት ኣላቶ ዝተምሃራይ እዚ በዛ ውጽኢት እዚኣ እታ ሰርቲፊኬት ናይ ሻምናይ ክፍልን እታ ትራንስክሪፕሽን ናይ 12 ክፍልን ሽሞም ኩሉ ነገሮም ዕድመኦም ሓደ ዓይነት ክመጽእ ኣሎ ስለዚ ኣተኪርና ብዚኣ ክሰርሓ ኣለወን ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ደቡብ ምስ ክፍሊ ሓፈሻዊ ትምህርቲ ብምውሃድ ብቕዓት ተምሃሮ መባእታ ንምምሕያሽ ዝዓለመ ዘተ ብ22 መስከረም ኣብ መንደፈራ ኣካይዱ ኣብ ትርከብ ንብቕዓት ተምሃሮ ሳልሳይን ሓምሻይን ክፍልታት ዝፍትሽ ኣስታት 4000 ተምሃሮ ዘሳተፈ ዳሳሳዊ መጽናዕቲ ንረብዓይ ግዜ ኣብ 6 ዞባታት ኣብ 7 ኣብያተ ትምህርቲ ከም ዝተኻየደ ከም ውጽኢቱ ድማ እቲ ድኻማት ክንጸር ከም ዝተኻእለ በሪሁ بمسارة دحساساو مصنعت دما سنة ممهرنا والسلطنة نممهران كدفعلو نتمهارو كتصال متبعان حاجزن كجبر زمدنا ممهرانن ولدن كحيل مكتتالن دقفن ولد كدنفع كمون زملكتهم أكالات أبركتهم كعززو لبواق قريبهم وانا دايركتر كفل حفشاو تمرتي اتو موسى حسين نايب نوزئيت مكتتال ناي مبعتا تمرتي اب إرترا بمنصر ناي كالوت هاجرات سفيح مبره دحر مهاب بحفشا ابدحان كونتات كم زلو تقيسو نزبرخه وزئيت كن حيال صراح كم زدل قليصوم
حلافي ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ህብትዝጊ ኪዳነ ድማ ኣብ ኩሉ ዓይነት ትምህርቲ ብሓፈሻ ኣብ ቁጽሪ ድማ ብፍላይ እቲ ዝድለ ብቕዓት ንኽረጋገጽ መምህራን ልዑል ኣተኩሮ ሂቦም ክሰርሕሉ ተላብዮም ተሳተፍቲ ብዝሃቦ ርኢቶ እቲ ዝቐረበ ውጽኢት ዳህሳሳዊ መጽናዕቲ ሚዛናዊ ኮይኑ ከም ዝረኸብዎ ብምጥቃስ ጸገማት መባእታ ደረጃ ንምቅላል ንመምሃራንን ቀጻሊ ስልጠና ክወሃብ ሕጽረት መጽሓፍቲ ቁልጡፍ ፍታሕ ክናደየሉ ከምኡውን ወለድን መምህራንን ተዋሂዶም ንዕቤት ተምሃሮ ክሰርሑ ኣዘኻኺሮም ኣብ ንኡዞባ ድገ ሓረስቶት ብሓፈሻ ኣልማዕቲ ጀራዲን ድማ ብፍላይ ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ምሩፅ ዘርኢ ድንሽ ከተኣታቱ ዝሕግዝ ኣብ ኣገባባት ምብዛሕ ምሩፅ ዝርኢ ድንሽን ረብሓታቱን ዘተኮረ ዝተምህሮ ተዋሂቦ እቲ ብቤት ጽሕፈት ሕርሻት ንኡዞባ ተወዲቡ ብኽኢላታት ልምዓት ኣሕምልትን ፍረታትን ኣብ ተኽረሬት ዝተዋህበ ኣስተምህሮ ኣልማዕቲ ጀራዲን ኣብ ከባቢኦም ንዘሎ ጸጋታት ማይን መሬትን ብግቡእ ተጠቒሞም ተፈቲኑ ጽቡቕ ምህርቲ ንዝተረኽቦ ምሩፅ ዘርኢ ድንሽ ከዘውትርዎ ዝዓለመ እዩ ንኡዞባ ድገ ካብቶም ሰፊሕ ንጥፈታት ልምዓት ጀራዲን ዝካየደሎም ከባቢታት ዞባ ጋሽ ባርካ ምዃኑ ዝሓበረ ሓላፍቲ ቤት ጽሕፈት ኣቶ ቴድሮስ ገብረ ማርያም ንመስናዊ ሕርሻ ምቹእ መሬትን እኹል ማይን ስለ ዝውንን ኣብቲ ከባቢ ዝግበር ወፍሪ ሞያዊ ደገፍ ከም ዘድልዮ ገሊጾም ኣቶ ቴድሮስ ኣብ መወዳእታ ድሕርቲ ንኣልማዕቲ ጀራዲን ዝተዋህበ ኣስተምህሮ ንፈተነ ኣብ 10 ሄክታር 200 ኩንታል ኤሌክትራ ዝዓይነቱ ምሩፅ ዘርኢ ድንሽ ንምዝራእ መደብ ከም ዘሎ ጠቒሱ ነቲ መደብ ከተግብሩ ዝተመርጹ ኣልማዕቲ ጀራዲን ንዝወሃቦም ሞያዊ ምኽሪ ኣብ ግብሪ ብምውዓል ንምዕዋቱ ኣበርቲዖም ክሰርሑ ኣተሓሳሲቡ ኣብ ማእከል ጥዕና ጾሮና ኣገልግሎት ክታበት ብ85 ሚእታዊት ከም ዝዓበየ ተገሊጹ ኣብ ንኡዞባ ጾሮና ሓላፊ ኣገልግሎት ጥዕና ነርሲ ዕብዮ ፀሓየ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ ተመዝጊቡ ዘሎ ገስጋስ ውጽኢት ዝተኻየደ ጎስጓስን ዝተማልአ ቀረብ ፀሓያዊ ፀዓትን ከም ዝኾነ ሓቢሩ ብዘይካዚ ክንክን ቅድሚ ሕርሲ ብ65 ሚእታዊት ኣብታ ትካል ናይ ዝሓርሳ ነፍሰ ጾራት ቁጽሪ ድማ ብ40 ሚእታዊት ከም ዝወሰኸ ዝሓበረ ነርሲ ዕብዮ ብኡ መንፅር ኣብ ግዜ ወሊድ ዘጋጥም ጥዕናዊ ጸገማትን ተርእዮ ሕማማትን ከም ዝነከየ ኣረድዩ ነርስ ዕብዮ ኣብ መወዳእታ መልከፍቲ ሕማም ዓሶ ካብ ዓመት ናብ ዓመት እናጎደለ እኳ ክመጽእ እንተጸንሐ ኣብ ዝሓለፈ 3 ኣዋርሕ ግን ብብዝሒ ይርአ ስለ ዘሎ ግቡእ ቆላሕታ ክግበረሉ ኣብ ማእከል ጥዕና ጾሮና ድማ መጸበይ ነፍሰ ጾራት ክስራሕ ኣዘኻኺሩ ማእከል ጥዕና ጾሮና ኣገልግሎታት ላቦራቶሪ ጥዕናዊ ምኽርን ማዕዳን ክታበት ኣዴታትን ህፃናትን ትዕዝብታዊ ፍወሳ ሕማም ዓባይ ሰዓል ዶትስ ከምኡውን ፋርማስን ካልእን ትህብ ኣብ ንኡዞባ ጾሮና ሓንቲ ማእከል ጥዕናን 5 መደበራት ጥዕናን ኣብ ንጡፍ ኣገልግሎት ይርከባ ክቡራት ተዓዘብትና ኣህጉራዊ ዜናታት ሒዝና ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ክንምለስ ኢና ምሳና ጽንሑ أمريكا أبكرت عبيت مسمرات غاز روسيا مالت نورد ستريم 1 نورد ستريم 2 أب استخست لحقي غاز إيركهلوا كم زخل روسيا تمال 29 مسكرم أميتا ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩሲያ ብዝሃቦ መግለጺ እቲ ለሕቂ ዘጋጠመሉ ገማግም ባሕሪ ዴንማርክን ሽወደንን ኣብ ትሕቲ ቁጽጽር ማእከል ስልያ ኣሜሪካ ምዃኑ በዚ ድማ ኣሜሪካ ፈጺማቶ ክትከውን ከም እትኽእል ልዑል ተኽእሎ ከም ዘሎ ኣረድዩ እቲ ኣብ ሳልስተ ዚ ዘጋጠመ ክስተት ደይመደይልካ ከም ዝተገብረ ዝተቐሳ ሃገራት ኤውሮጳ በቲ ጉዳይ ንሩስያ ክወቕሳ ቀኒና ኣለዋ ይኹን እምበር ሩስያ እቲ ዝመጽኣ ዘሎ ወቕሳ ካብ ሓቂ ዝረሓቐን መቐጸልታ ናይቲ ኣብ ልዕሊኣ ክካየድ ጸንሐ ፖለቲካዊ ዘመተን ምዃኑ ብምጥቃስ ነጺጋቶላ እዚ ኣብ መስመራት ጋዝ ሩስያ ዝተኸስተ ላሕቂ ነቲ ኣብ መንጎ ሩስያን ሃገራት ምዕራብን ጸንሐ ምትፍናን መሊሱ ዘጋድድ ምዃኑ ይጥቀስ እቶም መስመራት ቀንዲ ዛዕባታት ናይቲ ተኸሲቱ ዘሎ ዘይምቅዳው ኮይኖም ምጽንሖም ጸብጻባት የረድኡ روسيا حجرات أوروبا بكوينات يوكرين أمساميسن قبل عليها دحر زصدقو أجدا بمسمر نورد ستريم 1 نبت أهجر كتل أخونت أنحت غاز كم زوج أرصته مسرح نسأتو أبز حلفة عم استزازمه نورد ستريم 2 دما زاجيت سرحو كم زي جمرئي زجلات مقرات سدد مسمر نورد ستريم 1 أب حجرات أوروبا كبير حسرة ساعات أصعبو كم زلو صعبات يحبرون أب فرنسا مال 29 مسكرم أشحاس رح تنياتات وسخ دموزن متشو ناي سرح حواهم بمطلب سرح ناي مقراز أدما أكايدوم اتهم سرح تنياتات أب هاجرم تفتيرو مزلو نهر واقاتات زدارق وسخ دموز كقبر اللوميم زحاتو زلو بزي كازي منغستي أب عدمة ملعلو مال طروتا قلطوف متعراي كقبر كمزقبا اتهم سرح تنياتات قليصام
بسنكتي أملا فرنسا كم استخير زقل زلو أدما تمال 29 مسكرم أبيات تمرت زركبو منغستاوي تكالات نتفتاتو أقواريتو كمزو على تفريط الله أبزو وانزي أب أوروبا تخصيتو بزلو نهر واقاتات سرعتنياتات حيالو هاجرات وسخ دوموز تقلب سلفتاتن أدمان يكايدو مهلاهم يحبر هاجرات أوروبا نتقطباو تصقامات نمكلال كوستو أنحا متتاوسخ ولد زركبو ميلاتات زاقي زتك أسفتح كم زي كالة صبصابات يحبروهم بريزيدنت أمريكا جو بايدن هو بلاوي معبل إيان أب كفل هاجر فلوريدا دحر زوردو كبير عنوت هصوص ناي إوان حدقا دنقاقي أو يجوم بتي تفتراوي حدقا أب تعتقرصي إلكتريسيتي بالساعة عنوت تمال 29 مسكرم أستاد 3 مليون أبايتي كمز المتا تقليتهم بتمعبل بليونات دولار زقمت كسارة كمز ورد زحبروت أبصابات اتحدقا أب تاريخ تا كفل هاجر اتزحي لك خون كمز خلي امتهم بسنكتي حدقاتات أفلوريدا أوش تقلت مع التطراي لعلى حموش تشح براراتات كمستسرزة سمز أمريكا حبيرام إذا خمزين كله اتبابلاو معبل نابكالق كبابيتات حبرات منقستات أمريكا يلحم بمهلاو زسعبو كساراتات كزايد كمزغلي إمت اللهم هبابلاو معبل إيان أبز حلفة سالستي أبكيبا تماسا صالع عنوات كمزوردت أبز أباتي ردوم أب هاجرات أمريكا حدقاتات ببلاوي معبل كخصت إذن فلما كم زي كونت توصوص أبصابات بسنكو سباوي نواتاون أكابابيون كساراتات كم صعب يحبرون بخفيل حديو كمسل زغنيت تاو كونتات عراق بحفشة كونتات رأس ختما بعض الدما بفلاي مليسو كخرر كم زغلي قلت الله إذا استحبره بعسران شمونتن عسران تشعتن مسكرم أبتا ختمات تخططالي متكعتات ميسايلن روكيتاتن دحرم فتساميو اتمتكعتات منقستاوي أبيات صحفت ببزحي أبزرك كبولو كبابيتات كم استفتس أمز تعصوص أبصابات أبهي والسب زورد كسارة كم زي لقنا أرديوم نايت متكعتات حلاف النزو صد أكالو كوانت زيلا مغصلتا نايتي أنصار علاماتات منقستن قداماوين حيلتاتن ككالس أنحيط عواموتات خون كم زغل قمتات اللهم أبز حلفة ورحنا حسا أمونغو دقفت هايمانتاو مراحي مقتادة الصادرن أبالات تان بستولع قجت بوحدو 37 كم استقاطلون لعلي 400 كم زقصلون زتاصوص أبصابات بسنكوت تاو كوناتات كتما بعداد أنقل كيلو مسنوحي يردوم تسأتا عراق بسنكتي كاكل تشعين سالستان زغط الزلو وتهدراو متقطاو أمريكا نخف أكمل مسنوحو نايك 4 عزبتي يحبرون كلولاو حوص دسيت كوريا النخرة ربز متصغلو زلو وان مكتل بريزيدنت أمريكا كامالا هاريس تمالي 29 مسكرم أبدوب كوريا عدتا كايدا كأند علامة عدت كامالا هاريس أمونغو أمريكان دوب كوريا بزعبا زلو زمدناتات بحفشة وتهدراو شركنا الدماء بفلاين مزرر مخانو تقليس اللهم مس بريزيدنتن كالوت لعلو السمزن دوب كوريا تراخيبا زتيت كامالا هاريس ندبوبن سمينن كوريا أبز الدوب كابوت هدراو هلاوه ناس أنا بزخونة كبابيتات كمزبزحتون تحبيرو كامالا هاريس نابتبوتا مبصح زكايدت نايفة لما لعلويتي بعد سلطان من محدار بريزيدنت جو بايدن مخانات أبصاباتي توصوم إذا خمزين كله سمين كوريا ساعتات دحري عدت كامالا هاريس مززامو كرتني حدث إرعاد فتني ميسايل كم زكايدت عليهم نوتهدرو مناوراتات أمريكان دوب كوريان تقاوم سمين كوريا حدا معالتي قدم عدت كامالا هاريس فتنا كروز ميسايل كم زكايدتوني ذكر عدت كامالا هاريس نقلو لاو حوص دسيت كوريا مليسو كخرو كم زغل نايك 4 عزبتي كتنقوق النيوم اتا أمريكاويت بعلت سلطان عقديما اب جابان تماساسال عدت بمقبار اب تهاجر نزلو تهدراو معسكر أمريكا كم زبصحتي قلز عدت كامالا هاريس ناب جابان دوب كوريان نتي أمونغو أمريكان تشاينا تفتيرو زلو متفنان زقوهر كم زخونون تنتنت بوليتيكا إيسيا يحبرون واننت إيغاندا زخونت هليكوبتر اب مبرقاوي ديمقراطية ريبابليك كونغو وديق اب محمشاشا بوحدو 27 كم زموتويك على حلوم تنقت حدقان من تصار مرمراي كايد كم زلو أزاز سراويت إيغاندا حبيروم إيغاندا مس ديمقراطية ريبابليك كونغو حبيرا أنصارتي ADF استباحلة عطوق حيلو التهدراو سرحي تكايد كم زلا ستوصوص أبصابات إذا كم زودة أتقل زلا هليكوبتر أب سرحي توافي راز نبرت كتكون كم تخلي أمتوم برواندا كم زدقف زقلت عطوق حيلي ADF كأند تصدتاو سقات إيغاندان ديمقراطية ريبابليك كونغو كوينو كم زلو يتكس
ንቻይና ከም ቀንዲ ጸጥታው ስጋት ተቆጽራ ኣሜሪካ ምስ ደሴታውያን ሃገራት ፓሲፊክ ኩሉ መድያዊ ዝምድና ንምድንፋዕ ትሰርሓላ እዚ ዝተሓበረ ምምሕዳር ፕሬዚደንት ጆን ባይደን ኣብዚ ሳልስት እዚ ምስ 14 መራሕትን ወከልትን ናይተን ሃገራት ስምምዓት ከም ዝኸተመ ድሕሪ ምቅልሑ እዩ እቲ ስምምዓት ኣብ ከተማ ዋሽንግተን ኣብ ዝተኻየደ ናይ ክልተ መዓልታት ዘተ ከም ዝተበጽሐ ዝሕበር ዝርዝር ናይቲ ዝተበጽሐ ስምምዓት ዛጊት እኳ እንተዘይተነጸረ ኣሜሪካ ኣብቲ ዞባ ዝዓበየ ክፋሉ ኣብ ጸጥታ ዘተኮረ ናይ ልዕሊ 860 ሚልዮን ዶላር ወፍሪ ከም እትገብር ኣፍሊጣ ኣላ እዚ ሓድሽ ውጥን ቻይና ምስ ደሴታት ሶሎሞን ጸጥታ ውዕላት ድሕሪ ምኽታማ ይስዕብ ስለ ዘሎ ንቻይና ንምክትታልን ንምምድሃን ክኸውን ከም ዝኽእል ወተሃደራውያን ተንተንቲ ይእምቱ እዚ ምዕባለታት እዚ ኣብ ኤስያ ፓሲፊክ ጸጥታውን ወተሃደራውን ወጥሪ ከስዕብ ከም ዝኽእል ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት የጠንቅቑ ዜናታት ንምዝዛም ኣርእስተ ዜና ክደግመልኩም ኣብ ንኡስ ዞባ ባረንቱ ዘራእቲ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐ ተሓቢሩ ኣብ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሎ መስርሕ መምሃርን ምስትምሃርን ብጽፈት ይሰላሰል ከም ዘሎ ተሓቢሩ ኣብ ዞባ ደቡብ ብቕዓት ተምሃሮ ኣብ መባእታ ንምምሕያሽ ኣብ ዝተኻየደ ዳህሳሳዊ መጽናዕቲ ተዘትዩ ኣሜሪካ ኣብ መስመራት ጋዝ ሩስያ ኣብ ዝተኸስተ ላሕኩ ኢድ ክህልዋ ከም ዝኽእል ተኣሚቱ ኣብ ፈረንሳ ሰራሕተኛታት ወሰኽ ደሞዝ ብምጥላብ ስራሕ ናይ ምቁራጽ ኣድማ ኣካይዶም ኣብ ፍሎሪዳ ህወብላዊ ማዕበል ድሕሪ ዘውረዶ ከቢድ ዕንወት ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ተኣዊጁ ነዚ ሰዓት እዚ ዝተዳለወ ዜናታት ተዛዚሙሎ ምስ ተረፉ መደባትና ንሓድገኩም ብወገንና ብሩኽ መዓልቲ